kulanti wacana wanaagsan daawadayaal meel kastoo aad joogtaan waxaad ku soo dhowaataan barnaamijkii fanka iyo suugaanta oo toddobaadkiiba mar aad iiga barateen inaan hawada idinkaga soo baahiyo warbaahinta qaranka ayaad inta badan kala socotaan barnaamijka barnaamijka toddobaadkan waxaa marti iigu ah sacito martida barnaamijka ayaynu soo dhoweyn doonaa kadibna waxaynu qaadan doonaa heeska ugu horeeya ee barnaamijka aynu ku daahfuran doono waxaana idin bari doonaa mar labaadne fanaanka markaas martida ku ah marka hore aan soo dhoweeya sacitoma marti ah soo dhow sacid waa tahay daawadayaal maadaama aan soo dhoweyna martida barnaamijka aynu ku daahfurana mid ka mid ah kaalimihiisa suugaaneed weliba xingood ayaa lagu magacaaba heesas ereyadii laxankayaas laxankana adiga iskale muusigana mustafa karama waa tahay heeskaasi ayaan barnaamijka ku daahfuran doonaa dib ayaynu isugu soo laaban doonaa
waataay heeskaasi waxay ahayd dafurka barnaamijka fanka iyo suugaanta warbaahinta qaranka ayaad ka daawanaysaa ama aad ka dhageysanaysaan. Saciid ayaan dib ugu laaban doonaa anigoo mar labaad idin bari doona. Waa kuma Saciid? Saciid magaciisa oo buuxa waa Saciid Xasan Axmed Saciid Tom. Waxa uu ku dhashay kuna barbaaray magaalada Muqdisho kuna waxbartay, ilaahay ha u deystay kuna ilmo dhalay. Saciid waxa uu fanka kusoo biiray 1973 heeskii ugu horeeyay oo uu qaadana waa Agagaarka Juba. Kooxdii ugu horeysa oo ka mid noqdana waa kooxda Danan ee ururka dhalinyarada Soomaaliyeed xilligii Maxamed Siyaab Barre uu madaxweynaha dalka ka ahaa. Intaa wixii ka badan barnaamijka ayaad kaga bogan doontaan, isaga ayaana gudageli doonaa su-aalihii aynu weydiineyne, balse haatan Saciid Tom waxa uu ka tirsan yahay kooxda Deegaan ee wasaaradda kalluumeysiga iyo khayraadka badda. Saciid, mar labaad iyo mar saddexaadba waxaan kaaga mahadcelinayaa sida quruxda badan ee barnaamijka iga ogolaatay inaad qayb ka noqoto fanaaniinta aan wareystay. Si gaar ah xamdi ahaana waa kaaga mahadcelinayaa inaad iga ogolaato inaad ku wareysto adigoo fanka waqti dheer kusoo jiray. Waana kaaga mahadcelinayaa. Dadka inta badan waxaa jira su-aalo oo barnaamijka fanka iyo suugaanta fanaaniintan u weydiiyey, inkastoo aanan wada awoodin qof walba maskaxdiisa wax ka guuxay inuu Saciid Tom weydiiyo waqtina barnaamijka aynu uga helaynin, balse muhiimadda inta kooban ee fankaaga ku xeendaaban inaa iska wareysan doono intuu barnaamijka socdo. Su-aasheeda koowaad waxay tahay, maxaad ku jeclaatay inaad bahda fanka ka mid noqoto? walaa horta bahda fanka inaan ka mid noqdo aniga horta waxba ii noqday waa hobby. Si wanaagsan hobby ayuu mataqaanaa ii noqday, saasaana ku jeclaaday. Si hobbinimadeydii iyo wixii markaas daladaadkaygiina waa ii hirgarshay. Si wanaagsan, saasaa marka ku jeclaaday fanka. Waa gartay. Taariikh ma nooga sheegi kartaa sida aad fanka ugu soo birtay, haddii ay jiraan inaad imtixaan u martay ama aad tartan u gashay? Maya, horta waxa waaye imtixaan uma marin, tartanna uma marin. Yaraantii waxa waaye degmada waa Beri ayaan horta kusoo barbaarnay ubaxeedii iyo mataqaanaa, kadib barbaartii oo ubaxa ka weynaatay degmada marka ku xirnay, saasaana fanka kusoo galay. Marka dadna way jiraan mataqaanaa badan oo adigu garab ugu siiyey. Aad iyo aad oo fankaaga garab ka aha. Abwaaniin waxaa ka mid a, Allah u naxariisto, Cabdi Bashiir Indhabuur. Waxaa kaloo ka mid ah Ismaaciil Xirsi Farxaan, isna Allah u naxariisto. Iyo Allah u naxariisto Professor Axmed Nuur Yuusuf. intaasaa waxa waaye adiga aad iyo aad gacan weyn iiga siiyey fanka. Si wanaagsan. Markii aad kooxda Danan ka mid noqoto, ma jirtaa riwaayadihii ugu horeeyay, masa xasuusan kartaa oo aad ka qayb gasho? Waa jiraan dhowr riwaayadood. Waa kuwa? Waxaa ka mid ah riwaayadan oo libada hab lumaysi i doondoon. Waxaa kaloo ka mid ah riwaayad kale oo ayadana la dhihi jiray hawo shiiqday iyo sheeko adduun. Waa gartay adigu. Waa dhowr riwaayadood waa jiray oo kooxda Danan aan kaga oo Danan ahaan aan ku ahayn. Si wanaagsan. Aan ku dhignay. Riwaayadee marka adi ahaan kuugu xiisa badneed ama saameyn kuugu yeelatay? Waxaa iigu xiisa badneed heestan riwaayadan Nimba Dahab Lumay.
أدي أدي متق أنا حيسوف يبوي ويا لثي مركي عندي جيمي نو مركي إحنا هن كل دور أكتران هن أفر أكتران كو هن وأنا جا عمر نور عبد الله ياسين أحمد دكفير يو متق أنا قربوش أفر تينا صاحي وأكتر يا هل قبر وقت اللي شذا تاهد قبره قبل جوار دمت عذر على ديجري الله عذر على فاره وعلومتي مركا هالكاس قبرة عنا كأن أدي دول بقيس كشكي نيول بقيس كشكي كلاش كان سنة وقتا هدي على الله تهيس تادي كوجه الرئيس أجر كتشبا هدي على ضحك حسوس تونا لو ذاقنا هاد والله هيستا سيتي حتى لو ما بتقنا نزلنا يراوا اللي راس هو قاضي او احد سوكمان نراك اغاغارك جبا ان نادوعا سوي مي نورن اكرم باوتا استاب ولا سوكمان نوران نحول غادون سوكمان نوران ينبابو ليه سوكمان نوران نعفر بلود مغنوم سوكمان نوران نوانو كلا إدلين آني قونا أوذي إتال الريب نواي إنو كو إيمات أيان إيغي واتا همر كثير رايد هيس كاس ساسوها سيوناك سيهيس ساسي أكاق مهل علينا إنا ديب نوح حسوس أقار كتشوفا مر وحاني سيري أما بقى أكتا كفر ساجوبا هاتاي برديق ليا ينو جوغنا تيفي قرنكا سودي سافرادا ينو كسو ينح نداو ديال دنكي كالما سوغان تينو كلابانو ينا إنو سؤالها هاد بردنا إذن كاقا ويدين دونو فنانك مرتدا برامجكا een waxa soo qabanaya mid ka mid ah kalimaha suugaanta barnaamijku uga qayb galay xil iska saar ereyadii lahanka cid iska leh ereyda waxa iska leh een suugaal abdulla umar umar si wanaagsan abu anka lahankana waxa la jim sheekh muumin jim sheekh muusiga dayna ya kutu subhaanahu odkana waa saciidto odkana waa ani haataay waan idin kala dhex baxayaa heestii xil iska saar daawashona Hey, this castle.
ودیال هالکار سنجی مانو هستی حل اسکسر ایه هست داونی سین وربان تقرن که برای میکه قوی سید حیا نسل سوگرمی این هدیه آنکو سالاب ترن کی سؤال ها مجران هست هاگه هستوین قیسوین چایل اما نه هدکه گچو اما کتر جمعیو و گارهان عادی کوک و آریا حقیق کوسار سو عادیه مایا مجران ولی مصادره وأنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا إن مادام إيشك عطهاي نك كلا الحمستين إن ولي مسكو دايدة ريا عدقو الله ده إنت عرسو إن عد حدنا الله حنك سارتو مايا قادو مايا ولي وين ري ما ما سيو نفسه ولي عير ما هلا ورني ما ده حق ده وحاتر لا مش هينكر وحان الوقت سيو نفسه هو فنكو
قيبو وكل اللي ها لكن ده أنا قاعد إرادة شيء يقول كل يوم كلام نقرأ يا موت نفكر شو هو كل يوم رجدي هبل موسيقي هبل لحن كي هبل شوي وحول بينا أديجي سيونك هو عاش يقول كل يوم حد نقرأ يسابه سيونك لكن أقول مبدأ ميل بس كسوة قشفنك بيحكي كله زائد ستقولها كو أعضو لكن حسابة تهي حسابة كسوة قلت وأنا أمرك ماشي حوق جيدة أنا قاعد صارتها بيحكي كله يسو راعي كرو وأنا ملحن نقضو سبحان ملحن كي هدنا دا إرادو أنا يقول أبوار إهين وحن إهين وحن عرنا يا هاي وأنا سميجي هستا سيسميل سا وحوا معقول ما نقوانا ثمان واتا هدي أولي سؤالين سيقو ذا قلنا ننكا تلانتاليا كل هيسا فنانين تلانتاليا وقبضاء أجراء الله خادي بلس الدعوة ياش قبضاء هاس الحالو ذا يكرتا مقايدا إيه هيسا هابو مقايدا قبضاء هو هبدا هيسا قد بي سورة قبلا أنا لقا ذي وحي هيد وبحفهم وحفهم سيونا كسان هيسا ما حسستا يا يس سي عاد سلاق عادي وبحفه ما حسسته ها هستو حواي مدن هيبي يو هرادي بوردو هبين ذاي هرمري هو هدو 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 وحان لقاضي أمين عبد الله أمين عبد المعوب أمين عبد المعوب سوينك سنكوحة بريك ترسلتها حبدي كترسلتها لكن مالكو هذا دنن بنا هنا أوكي دنن عايس لهذا إكس دنن ها أوكي حدو الله كالباحي موكسي هذي لكن مالكو هذا إكس دنن إهد رواي ذا بدنا أيدي قبل كلو البطيو عذر لها يا قبل أذو لور قبل هذا يجري سافي وأيضا اللي مثي يا هسا لور متقن أنا لك لقى قاضي ما هو يجري قبل قبل بدنا مركز ليه سالير واتا لانك خويس كي أجمع ذي قفنك كي يجري مسوى حجرو إيه خويس كي إن أنا كا يو قبل ولا شيء أو كواحد هيجر حاول لول لول حسن أحمد اللي لنا حاولوا لكم قعدارته وانا كو واحد هيجد ما شاء الله والسلام انا حابو ادي حابه مركه فنكه خوسك جيت بس اتكلم اذا ما سوسد ما جرت واضح دغي هيسينو كلابنينا وحن سو قوانيا ميد كميدا هيسها او سامينتا بدن هيسهاغا سي غارانا لو جعليه انت انا هيسس او غدغن وحا جعلالها سد هيست هويه كوتيمي انا وحنا وشكت هست هرت قصة ذا كنت مت وحواي نكي أبوانك عارف أبوانك الله هو نحرسته عبد الحسين جامع علينا وعاد انتي هست ناسقون بس وسمي أصار يدي لي مركب قصة وكل اللي بوالد بيكون حسن تاعي هاي وهاي قفل بوي لش شيء أمبو متقن أسيرنا وكسلي. في كسلي. أما كهوي ولبو هستو قف ولبو قاعدة ويتعامل إيسا. ويتعامل. واتا إن درع هام حكوا قد على تمدام هذه سهاجي مد أبوه رسول. والله والله وهسيجي أن قاعدة وهست كلي أن أوجع له. هسيجي. هست كلي. هست هوي. إن كستو هذا الدجال حاري في هست اللي نبقي، وهست هذه سديت بيدي كور اللي قاداي، يا هذا وحلا قد اللي جدت كان هذا إسكسو يا عائق هذا يا نو متقن لو حي كل جن هست عصب هذا متقن وقفكي، يا مركب هست هاي سعصبوني سينايلك، ها أي ذي أبو محمد هست على كوبيي، ها لور كوبيي سو مرت مركب سو داش هذا. ماذا؟ ديوة في حالة دا مركة هستي داش مركة هستي داشي ديب الصحة يا لأني أنا مركة ديب الصحة يا ولي بو حاجة جبت حتى إريادي ماركتي
أريد أن أسر كوضة نقول بوا لدي يستي وحبو اسكاح في ذي أريد أن يمد بسي أفهم أمر سيدي أسي أفهم إلا نقطي أمبو أقادة مفهم دي واح مركاسي تسكت توصل ملاحا مركا ما أنت سحيتان كيان سمينا عني واتا هاي يا أنا وقتي قوكو سي داهنين إن هستان هويو أريد يلحن هستان أريد وحاسمية عبد الحسين جامع اللهم نحرسته لحن كان قرب محمود جوح ابراهيم قربوش السجن الله ونعرفته اي اسمي امين موسيقى دي بقى سبحان يا تومي استاذ سبحان يا تومي عطكنا وسعيد حسن احمد سعيد توم داوود يال هيستا سوين كسب الشوعان هاي الخوي هاي هاي لابي الخوي انا افو بنا خوي هايين خويا خويا هاي لادين خويا انا افو بنا خويا انا احذي وقف خيقاي قمت يا ركي ديداي تلاقوا امن نفتي داي افو بنا خويا أرح ذي وفا خيلاي قمت واركي ليلاي في الأبرام من نفتيلاي حافو من هويوي خيجي خيجي أدوكاي نرشا أي هداي الدلب ودوناي حافو من خيوم ويجي خيجي أدوكاي نوشا أي هداي الدلب ودوناي حافو من خيوم أي ذا قرانك يا أنت الدعي إباك كبر يا غايا هافو بنا خيوم أي ذا قرانك يا أنت الدعي إباك كبر يا غايا هافو بنا خيوم يا ولي ما تلمان له مرنا اني غن الا وي ايا ولي ما تلمان له مرنا اني غن الا وي وقال استاذي وغدا خيوك وحمبار فهدي وركك وقال استاذي وغدا خيوك وحمبار فهدي عوامت يا بخالي معانا ومشاهدي كليتها وقال استاذي وغدا خيوك وحمبار استاذي وركك وقال استاذي وغدا خيوك وحمبار استاذي أبغى يا بهاجي معانا ومش هذي كليتها إذا كيكو صامر يوانكو سنو كما بل عاخي حيلا نخيو
كي كسو مري وانكو سنو كاما بلدعا خاي حيلا نهويو كي كسو مري وانكو سنو كاما بلدعا خاي حيلا نهويو وتهاي هستي هوايا يهدون فيليا حد بين المرغة إياه سكدر ستين إنتي هوايا جعل إله هوايا هودافت عسول دين تن إله هوايا هبرقيم هذا إياه قيمة هاي وفرصه وتهاي دا وذي البرامج كيني فان كي يسوعان تقيبه دم بعين يسلسو جارنا وجب جب ذي برامج كه إن هستو حاوج دم بين دون تن نبدأ حملو ميسون دون أدوية برالك نخذها بس وحات هاي الحميستين مجرى فنانين تقار أو الحماد وصميس وهذا فنك وجران دور وجران فنانين تيكم إذا على حان وصميس فنانين بدنا جرتو وهذا أنا سوك وكر عندو حمال ترين أنا تاني أنا الحين لقوني سامبتك هل إلا ولكن وجران كون دعاني قال عبد إلى دلتي وفوق كجرتو سونا تحاولوا ها يو أدي هو كلو أدي بتكان إسكا يريان وهذا لا محل برايو متقان هذا التو برايو سونا يا أبا ذا مرك أجر أقول له سمي هسا كوحدة دكان وعد كتر سنت أنا خارو حجرا الله حمسة ما يكون سمع وحكم الله حمين يعني واحد يجان هي سلة لما الحمد آه وقت هاي قبل قبل البرامج كيا سلام إنسان والله واحد سلام يا هرتا ومد الصومالية مال والبيت شو كان يبي يقدو وسلام يا تنكلو واحد سلام يا فنانين الصومالية تبد تبد يقدها كل جود متقنا سلام لما كان قارني ها ايه هو سلام ما ترينين على ها ادي هذا وصل وتا حفلة يعني كأخذ ميت على ميدان حوده يكوس فمرنا يعني قبل قبل برام بيش كأيه نوصل سو قارن هيس كودا بس إذا أنا هرا يدين كوش شجع بوان نيم بده حبلو مس ودون دون أي برام بيش كأنك قبل قبل أو أح بدهان سبرام بيش كي أو أنصو سارعني قا حمد عبد الله حسين تبينا كهاي لك كاميرا نوها عبد الله على سياقه يو فرسما دي موسى عبد علي لما انت انه اسكدو ونو حان اذن لنا احنا معلا مرتدى كاميرا يبي برامج كوا سعيد حسن احمد سعيد توم لما انت انه اسكدو ون وحان اذن انك قتقين اني مبداها بلو ما يسئو دون دون كولا دنب او وعن يتدوات كدنب Sipo idida moye Danto igarret mahe Sipo idida moye Dadal kayarey san mahe Dadal kayarey san mahe Dadal kayarey san mahe دلك يا ريسن ما درمانو لهودن دوني ارما من كورا خد ويسا درمانو لهودن دوني ارما من كورا خد ويسا نبدا حبلو ما يجي ودن بعد حبل ما يسيو دون دون بعد حبل ما يسيو دون دون بعد حبل ما يسيو دون دون
معاني حتى لدفلوخ كتدايو نشاقي ورنك وضرورة نشاقي ورنك وضرورة نشاقي ورنك وضرورة نشاقي ورنك وضرورة بعد حبل ما يشيء دوم.